پریشانی۔ دا دوتے ٹی ہتھکڑی لگانے۔ نن خوش مسن۔ دا دوتے ٹی ہڑدے پیسہ کنگنہ۔ دا دوتے ٹی ہڑدے بریانی کنگنہ۔ دا دوتے ٹی پیسہ ہلکنہ مسجد آ پنا یا تنخواہ ءِ تینا دا دوتے ٹی ہلکنہ۔ داسہ رسول اللہ نا پنا داتے ٹی ہتھکڑی لگے نا گڑا مزہ ءِ۔ سبحان اللہ۔ فقط۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ لبیک۔ لبیک یا رسول اللہ، لبیک۔ لبیک، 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 لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تو اہل سنت والجماعت نا ہرا کہ ووٹ اکو، خصوصاً بالخصوص اول ای ہندا ہیت ءِ کریٹ، قومی اسمبلی ٹی ننا بندغ اف، مگر سر کروئی بندغ۔ یا رسول اللہ پارو کہ سر کروئی ءِ، دا خاطران کہ روڈ ئنا خاطران ووٹ تروئی اف، نالی نا خاطران ووٹ تروئی اف، بجلی نا خاطران ووٹ تروئی اف، یا ٹرانسفارمر نا خاطران ووٹ تروئی اف، یا گیس نا خاطران ووٹ تروئی اف، بلکہ نی اسہ بندغ اسے ووٹ تسہ تو سمجھ کہ دا امانت اسے، امانت اٹ خیانت کیک، منافق نا بندغ ءِ، دا کننگ کپک۔ دا ووٹ اسہ علامت اسے، نی دادے ایتسہ تے کہ بھئی دا کاریم کے۔ داسہ ہمو بندغ ءِ ووٹ ایتبو کہ یا دادے ووٹ ایتنگٹ یا حاجی صاحب ءِ ووٹ ایتنگٹ، دا خاطران کہ کن کہ نہ روڈ جوڑ کے، نہ نالی جوڑ کے، نہ ٹرانسفارمر تے۔ فقط رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا ناموس اور حضور نا عزت نا خیال کے دا کنا ووٹ جوڑ کے۔ سبحان اللہ۔ حضور علیہ السلام فرمائفک، من مشى مع ظالم فهو يعلم أنه ظالم فقد خرج من الإسلام۔ ہرا انسان، ہرا بندغ، ہرا مومن غیر چائے کہ غلط ءِ، غلط کردار کننگ ءِ، شریعت آن خلاف کاریم کننگ ءِ، نی اودے سپورٹ کریس، نی اودے ووٹ تسس، اودے نی مون آ ایسس، اونا اقتدار مسک، ظلم و ستم کرے، ہرا بندغ ووٹ تسنے تے فقد خرج من الاسلام، ہمو بندغ اسلام آن خارج مریک۔ ہرا ظالم ءِ سپورٹ کرے یا ظالم ءِ بڑزا ایس، ظالم تینا ظلم ءِ ختم کتو، ہرا انسان ایسنے تے ہمو اسلام آن پیش تمک۔ دا نہ عالم اسے نا فتویٰ ءِ، نہ مفتی اسے نا فتویٰ ءِ، بلکہ بذات خود رسول اللہ نا فتویٰ ءِ۔ من مشى مع ظالم فهو يعلم أنه ظالم فقد خرج من الإسلام۔ ہرا ظالم ءِ سپورٹ کرے، فقد خرج من الإسلام، او بندغ اسلام آن پیش تمک۔ نن نمے دا پاننگ کہ مسنو کہ غیر 70 سال سپورٹ کرین، انت رسول اللہ نا عزت نا محافظ مسنو؟ متو۔ انت ختم نبوت آ حملہ مس، 70 سال ہمو تے ووٹ تسنس، انت ہمو بندغ آک ختم نبوت نا محافظ مسر؟ متو۔ تو نن دا 70 سال غیر سپورٹ کرینن، اے رب کریم ننے معاف کیس۔ اے غیر سپورٹ کرینن، رب کریم ننے معاف کیس۔ آئندہ اسہ توبہ ہندا مریک کہ یا رب کریم داکا مست گناہ کرینٹ، داکا پد کپرہ، توبہ حقیقت ہندا کہ اوکان پد ہمو گناہ ءِ کپک، اوکان مست کرینس تے توبہ کریس، اوکان پد کپہ تے، رب کریم توبہ ءِ قبول کے۔ تو رب کریم نا بارگاہ ٹی دا دعا ءِ، اے رب کریم غیر سپورٹ کرین، غیر مونا ایسن، اے رب کریم ننے رحم و کرم فرمائفس، آئندہ اہل سنت والجماعت ءِ ووٹ ایتنا اور اودے مونا اتینا، فقط دا خاطران کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا عزت و آبرو نا خیال ءِ کے، نہ کہ ننا محافظ مرے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا دین محافظ مس، رسول اللہ نا ختم نبوت بچا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا عزت و ناموس بچا، تو دا گلی، دا نالی، دا ٹرانسفارمر، دا ہچو قیمت اس تخپسہ۔ ہراٹائم رسول اللہ نا دین سلامت مس، حضور نا عزت سلامت مس، دا نالی، دا ننا عزت ءِ، دا کل محافظ۔ کل گڑا تینٹ مریرہ، بشرط حضور نا عزت پہلا مرے۔ ہمودے داسہ سپورٹ کے واپس کہ غلامان محمد کو سدا بیدار رہنا ہے، ابھی ختم نبوت پر بہت ہوشیار رہنا ہے۔ محافظو مورچوں میں جاں نثاروں کو کھڑا رکھنا، سروں کی فصل کٹ جائے مگر پہرا کھڑا رکھنا، نسلوں کی نسل کٹ جائے مگر پہرا کھڑا رکھنا۔ ابھی ہے معرکہ باقی، ابھی ہے معرکہ باقی، ہمیں تیار رہنا ہے۔ غلامان محمد کو سدا بیدار رہنا ہے۔ لبیک۔ لبیک۔ الحمدللہ۔ The unit جوڑ کرینن، سریاب یونٹ، سریاب یونٹ، دانا صدر، دا فی الحال عارضی مطلب یونٹ مریک تحریک نا طرف کہ دا شار it unit اس تخنگانے۔ انشاءاللہ عز و جل الیکشن کن خڑک بننگ ءِ، انشاءاللہ الیکشن کن اہل سنت والجماعت او ہم پکا و سچا یا رسول اللہ پاروک اس دا جاگہ غان بش کے۔ فقط داخہ کہ ملاس بش کے نہ مرے، پان ریش تے مف، بشرط غیرت مرے۔ غیرت۔ انت علامت انت؟ غیرت مرے تے کہ اسٹ اس مرے، میر اس، معتبر اس، 5000 یا 10,000 ایتے تے تولی دن اس مف۔ ننا اسہ قادری پن دشت اٹ اسہ درویش اس، ملا اس اسکہ، درویش اس بالکل۔ اسٹ اس بس پارے تے لکھ روپئی ایتنہ نے۔ سردار اس پارے تے لکھ روپئی ایتنہ نے تو۔ دا پہ عرب تے تیرے کننگ تو پر۔ اصل درویش اس جواب اصل کو تس تے۔ واللہ پہ گڑا نی تو پیسہ زیادہ پیسہ ایتنہ نے۔ پائی بالکل پیسہ خواپر۔ مراد آ تولنگ اف امر کین۔ واللہ دھمکی تس تے۔ انت تس تے؟ دھمکی تس تے خلینہ نے تول۔ اے پہ دا جان تخانو رسول اللہ نا خاطر آن۔ خلیسہ تو خل۔ واللہ نن ہنان ہیت کرین بھائی، دادے خلیسہ دادے ہرفین۔ پہلا ننے خل، نن عہدیدار اکن او چنکو عہدہ اس تخک۔ پہلا عہدیدار اک نن ان۔ اگر خلوئی تمانے ہراٹی بر پہلا ننے خل۔ واللہ حاجی صاحب خل، علامہ عبدالواحد، غلام فاروق صاحب، گیور خان صاحب خل۔ واللہ اودے خل، پہلا عہدیدار اک تو دادو۔ پہلا بھلا عہدہ والا تے خل، بھلا چنکا عہدہ۔ مگر او تولتو، اونا غیرت تے سلام۔ اگر کٹنگ پد ئنا ہیت اسے، اگر کٹفین ہم دا دنیا غان ہنان، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائفے، اے بندہ، اے مومن، نی دیر سپورٹ کریس؟ پائے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ای یا رسول اللہ پاروک اسے سپورٹ کرینٹ۔ ای ووٹ تو اودے تسٹ، برحال کٹفے یا کٹا، مگر یا رسول اللہ ای حق اتون سلوک اسٹ۔ تو ہرا ٹائم حق اتون سلیرے، نئے کس ہم خلوئی ءِ، ہمیں واپس نہ سر جھکا کے جیے، نہ منہ چھپا کے جیے، ستم کر کے نظروں سے نظر ملا کے جیے۔ سبحان اللہ۔ اوٹے مون شیف کروئی اف، بلکہ حق اتون سلوئی ءِ۔ او انشاءاللہ عز و جل داکان دا اہل سنت والجماعت یا رسول اللہ پاروک اسے بش کینہ انشاءاللہ۔ نم کل اودے سپورٹ کرورے، غیرت سپورٹ کپرورے، 5000 ووٹ تینا سودا تو کپرورے، 1000 روپیہ تو سودا کپرورے۔ اگر سودا ہم کیر تا قیامت نا دے نمے جواب۔ نن پاپنہ کہ نی ننے ووٹ، نی ننے، صرف نن نمے آگاہ کرین۔ دا پاپنہ کل ننے ووٹ نہ، بلکہ ہر کس عقل ارے، یا رسول اللہ پاروک اسے غیر نا سپورٹ کننگ آن انت ملک ننے؟ تینا سے سپورٹ can کہ پگہ نا دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا عزت نا، ناموس نا، ختم نبوت نا محافظ مرے فقط۔ The unit Sariab یونٹ پن تے تخانو اور دانا صدر، the unit فی الحال بھلو عہدہ اس اف، تحریک نا ہر شار it unit تخنگک۔ دانا صدر جوان آتے تخرہ، دا خاطر جوان آک کاریم کیر تحریک۔ دا سریاب یونٹ نا صدر محمد شکیل اور جنرل سیکرٹری یعنی ناظم اعلیٰ خادم حسین۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہرا ٹائم خادم حسین پاوہ تو خادم حسین رضوی صاحب کنا است بریک۔ انتئے پن تے مکمل ہو۔ خادم حسین رضوی، مجاہد خادم حسین رضوی، اودے۔ اور نائب جنرل سیکرٹری کلیم اللہ، حافظ کلیم اللہ صاحب۔ دا کل ٹھیک ہے، تحریک لبیک تون ساتھ ایتورے۔ تینا ووٹ ءِ تحریک لبیک یا رسول اللہ ایتورے۔ تینا ووٹ ءِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا ہرا محافظ ءِ ہمودے ایتورے۔ انشاءاللہ۔ وآخر دعوانا الحمدللہ۔